بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙینہوار ہے، 14 تاریخ جمادی الثانی دی، 6 تاریخ دسمبر دی، 23 تاریخ منگھر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک ساݙا پیارا دوست ہے، ساݙے ڈیرہ غازی خان دا ماݨ ہے، اوندے نال رات ہک ڈکیتی دی واردات تھی ڳئی ہے۔ اوندا ارمان کریسوں، تفصیل ݙسیساں تہاکوں، لیکن اوں کنے پہلے میں ہک ٻئی ڳالھ کرݨ چاہنداں۔ ہک نظم ہے، تساں سݨی ہوسی، او اڄ کل ہی ڈھیر، مطلب ہے، لوک آہدے ودن۔ نظم ہے، ایسے دستور کو، صبح بے نور کو، میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ یا انہیں دی ہک ٻئی نظم ہے، ظلمت کو ضیاء، صرصر کو صبا، بندے کو خدا کیا لکھنا۔ سݨیا ہوسن تساں۔ اے تہاکوں پتہ ہے کیندیاں نظماں ہن؟ اے نظماں ہن جڳ مشہور شاعر حبیب جالب صاحب دیاں۔ حبیب جالب صاحب ہک پاکستان دے نامور انقلابی شاعر ہن۔ انہیں انقلاب دے جیڑھے شعر لوکیں کوں سجاڳ کرݨ دی کوشش کیتی ہے، اوندا ٻہوں سارا، مطلب، نقصان ہی بھڳتیے نے۔ جیل، قید و بند دیاں صعوبتاں، سارا کجھ انہیں برداشت کیتا ہے۔ اے نظم جیڑھی ہے نا، ظلمت کو ضیاء، صرصر کو صبا، بندے کو خدا کیا لکھنا، اے ضیاء الحق دے دور دے وچ آکھی ڳئی ہے۔ کوڑے جھلے نے، جیل ہی ڳئے، سارا کجھ کیتے نے۔ اور انہیں دا سیاسی تعلق ہے جیڑھا، او پیپلز پارٹی دے نال ہا۔ 1996 دے وچ حبیب جالب صاحب دے ناں دے اتے امن ایوارڈ ݙیوݨ دا اعلان ہی تھئے کہ پاکستان لوکیں کوں امن دے کوششیں واسطے ایوارڈ ݙیندا رہسی، جینکوں حبیب جالب امن ایوارڈ آکھیا ویسی۔ میکوں ارمان اوں ویلے لڳے جیڑھے ویلے انہیں دی بیٹی دی طرفوں ہک اپیل آئی پئی ہئی۔ انہیں دی بیٹی اپیل کریندی ہے کہ میݙے ابے دے جیڑھے تمغے ہن، میڈل ہن، اعزازات ہن، اے سارے تساں رکھ گھنو۔ میکوں میݙے ترٹا پھٹا گھر ہے جیڑھا نا، اوہو مرمت کروا ݙیو۔ یعنی اتنی کسمپرسی ہک ایسے نامور آدمی دے اتے، او کینجھے حالات گزریندا پیا ہوسی کہ اپݨے گھر کوں اوندے ٻال ریپیئر نہیں کروا سڳدے۔ گھر پتہ نہیں کینجھی خستہ حالی دے وچ ہے۔ او پیپلز پارٹی جیڑھی اپݨے، مطلب، علامتی طور، نظمیں دے طور دے اتے انہیں دے اشعار کوں آہدی ہے، پورا پاکستان انہیں دے شعریں دے اتے واہ واہ کریندے۔ او دنیا دے اتوں چلیا ڳئے تے اڄ اوندی اولاد دی سدھ سنبھال، اوندی پارٹی ہووے یا پاکستان دیاں ساریاں حکومتاں ہوون، اتنی نہیں رکھ سڳیے کہ انہیں کوں اپیل کرݨی پئے ڳئی ہے کہ اساݙے حالات خراب ہن، اساں تنگ ہوں، ساݙا گھر جیڑھا ہے او بݨݨ جڑݨ منگدا کھڑے، ایہو تاں ساکوں بݨوا ݙیو۔ کتنی شرمناک ڳالھ ہے، یقین کرو، میکوں بڑا افسوس ہے۔ تساں نامی گرامی لوگ ہووو، وقت دے نال نال جیڑھا ہے نا، صورتحال تبدیل تھیندی رہ ویندی ہے۔ لیکن افسوس اوں ویلے تھیندے کہ تساں اگر گمنامی اچ چلے ونڄو تاں ٹھیک ہے، گمنام تھی ڳیو، کہیں کوں یاد کائنی وے، وسر ڳیو، کہیں کوں وسرے ہی کائنی وے۔ اڄ ہی او تہاݙے نظمیں کوں، تہاݙے اشعار کوں اپݨا موقف یا اپݨی ڳالھ سمجھاوݨ دے واسطے الیندے ہوون، آہدے ہوون کہ ایسے دستور کو، صبح بے نور کو، میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ لیکن انہیں دی سدھ سنبھال رکھݨ والا کوئی کائنی۔ اے افسوسناک ڳالھ جیڑھی ہے تہاݙے نال میں شیئر کرݨی ہئی۔ ہݨ ڄلدوں اوں ڳالھ والے پاسے۔ ہک ساݙا دوست ہے، پل قمبر تونسے شریف دا، تھاݨہ صدر تونسہ دا علاقہ لڳدے۔ انہیں کوں رات لٹ گھدے نے۔ کوئی منڈی والی جاہ سݙیندی ہے پل قمبر دے نزدیک، ہوں جاہ دے اتے او ہن، اپݨے بیٹے دے نال ہن، انہیں کوں ڈاکوئیں جیڑھا ہے لٹ گھدے۔ ہݨ سی سی ڈی دیاں کارروائیاں ݙیہدوں، او ہی دھوڑ پٹی پن، لیکن ایݙو ہی بندے سدھے کائنی تھیندے پئے۔ خیر، میں جیڑھی ڳالھ ہے ساری انہیں دے اپݨے زبانی سݨویندا پیاں، اے تساں سݨ گھنو انہیں دی دھاں ہے جیڑھی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ امید کرینداں سارے بھرا خیر عافیت نال ہوسو۔ دوستو، ساݙی ویڈیو کوں مکمل ݙیکھسو۔ اساں رات پروگرام تے ڳئے ہاسے، ساݙے نال واقعہ پیش آئے، میݙا بیٹا وی نال ہا، میں وی ہامی۔ روٹین دے مطابق اساں کوں گاݙی والے روڈ دے اتے لہائے، اساں روڈ کنے تھوڑا جیہاں فاصلہ اڳتے اتے ڳئے ہیں۔ پچھوں ڈکیٹ آ ڳئے، موٹر سائیکل دے اتے ترائے بندے سوار ہن، جیندے ہتھیں اسلحہ ہا۔ اور باقاعدہ اسلحے دے زور دے اتے۔ میرا نکا معصوم ٻچہ نال ہا، ایں واسطے میں سارا سامان ݙے ݙتے می۔ اور میرے ݙو موبائل ہن، ہک وݙا موبائل ہا، ٻیا چھوٹا موبائل ہا، ویوو دا Y200، اور باقی چھوٹا موبائل ہا ویگو ٹیل دا۔ اوندے وچ سماں ہن، باقاعدہ میری رقم ہائی اور میرے بیٹے دے کولوں کھلے پیسے ہن، جیڑھا پورا شاپر انہیں او کھس گھدے اور میرے کنے جیڑھے ٻدھے پیسے ہن او وی چا ڳئن۔ اساں ولا گھر ڳئے ہیں، گھر کولوں اساں 15 تے کال کیتی ہے اور پولیس تھانہ صدر تونسہ شریف دی پولیس موقع دے اتے پہنچی ہے۔ ہوں ٹائم تقریباً 20، 25 منٹ دے بعد، کیونکہ فاصلہ ہے تھانے کوں ساݙے کولوں، اور اوندے بعد انہیں ساݙے نال اچھا رسپانس ݙتے۔ اساں مزید وی تھانہ صدر تونسہ کولوں اپیل کریندے ہیں کہ ساکوں اچھا رسپانس ݙیسن۔ تساں انہیں دی ڳالھ سݨی ہے وے، سارا حال حقیقت انہیں آپ ݙتے اپݨی زبانی۔ خادم حسین سیاݨی جیڑھا ہے، او میݙا اچھا دوست ہے، ٹیلیفونکلی رابطہ وی ہوندے پیا۔ انتہائی شائستہ، حلیم اور بردبار شخص ہے۔ اوندے نال متعدد دفعہ رابطہ تھئے۔ ایویں لڳدے کہ اساں ہک ٻئے دے یا تاں رشتہ دار ہوں یا اصلوں ٻہوں عرصے دے ہک ٻئے دے واقف ہوں۔ ایویں ہاں دے وچ جاہ چا پیندے، اتنی خوش اخلاق آدمی۔ میکوں تاں لڳدے اساں کہیں کوں معافی نہ ݙیوݨ دی قسم چا گھدی ہے۔ یار شریف آدمی ہے، گلوکاری کریندے، کوئی شادی مادی دے فنکشن دے اتے کوئی چار پیسے ڳولی ویندا ہا، اپݨے ٻالیں دے واسطے ایہا کرے ہا۔ ہݨ ویڈیو وچ آہدا پیا کہ میݙا پتر میݙے نال ہا، ہیکوں کوئی نقصان نہ پہنچ ونڄے، میں تاں سب شے انہاں دے حوالے کر ݙتی ہے۔ کیڑھا ترکہ ہا ہوندا جیڑھا لٹ کریں چا ڳیو، چوکھے ڄہاڑے کھوسو ہیکوں۔ کجھ تے لحاظ آوݨا چاہیدا ہے۔ ہݨ اے بندے لاہور وچوں کائنا آئے ودے ہوسن جنہیں لٹیا ہوسی۔ یار، اوں بندے کوں جینکوں تقریباً سارا وسیب ڄاݨدا سنڄاݨدا ہووے، ہوندا احترام تاں ضروری ہے۔ شاید او لوگ ٻئے ہن، او زمانہ ٻیا ہا کہ او ہک بندہ، میں پڑھدا پیا ہمی کہ احمد خان طارق صاحب اپݨے انٹرویو وچ آکھیے ملتان ڳئے، رکشے دے اتے چڑھے، رکشے والے جیلے چھوڑے، آکھیے کرایہ ݙے بابا، تے ایویں الاوݨ پئے ڳئن، توں ہیویں کتھوں دا؟ اوں آکھیے میں سئیں صدر دین دا واں۔ اوں آکھیے صدر دین نہیں، تیرا مطلب ہے احمد خان طارق دے پاسے دا جوان ہیں، میں تیں کنوں کرایہ نہیں گھندا۔ او آہدے میں جتنی کوشش کیتی ہے کرایہ ݙیوݨ دی، اوں آکھیا نہ، میں کرایہ نہیں گھندا۔ ڈاکو ویسے عبدالستار ایدھی کوں پئے ڳئے ہن، انہیں کوں لٹیا ہن۔ جیڑھے ویلے پتہ لڳا کہ عبدالستار ایدھی ہے، انہیں حیا کیتا، انہیں ولا لٹیا ہی نہ ہا، عزت احترام نال ولا انہیں کوں چھوڑ ہی ݙتا ہن۔ اڄ کل دے ڈاکو پتہ نہیں کوئی ماڈرن ڈاکو ہن، نویں ڈاکو ہن، نہ کوئی رکھ رکھاؤ ہے، نہ کوئی احترام ہے، نہ بندے دی سنڄاݨ ہے، نہ کوئی مہر ہے، نہ کوئی محبت ہے۔ بہرحال میرا بھرا خادم حسین سیاݨی، میکوں تیرے نال ہمدردی ہے، تیݙے نقصان دے اتے میکوں افسوس ہے۔ میں اللہ تعالیٰ کنے دعا منگداں کہ اللہ تعالیٰ تیکوں تیݙیاں چیزاں ولا ݙیوے یار۔ تیکوں مبارکباد ہی تھی ڳئی کہ کہیں قسم دا کوئی مس ہیپ نہیں تھیا تیرے نال۔ چیزاں بندہ ڳول گھندا رہندے۔ اے تیں ڳولیاں ہن، ولا ہی توں ڳول سڳدیں۔ اللہ تعالیٰ تیݙے اتے اپݨا رحم کرے، تیکوں محفوظ رہݨ دے اتے مبارکباد۔ تے اساں دعا منگدوں، سارے سڄݨ دعا منگسن کہ تہاکوں تہاݙی چیز جیڑھی ہے او مل ونڄے۔ اللہ تبارک و تعالیٰ میݙے سارے دوستاں کوں سلامت رکھے، سارے خوش ہو، خیر نال رہو، جتھ پیر ہوئے اتھیں خیر ہوئے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھسو، میکوں دعائیں یاد رکھسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔